اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور ملو ہی موقعو آہے ادا بے شک بھلو بہتر اٹھی ادھرات جو مومن کھلن تھا رحمتن جا در اے جنت جا سمورا در کھلن تھا رحمتن جا در اے جنت جا سمورا در مٹھے رمضان جو ابھتے جدہ چند تھو تھیے ظاہر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور ملو ہی موقعو آہے ادا بے شک بھلو بہتر اٹھی ادھرات جو مومن تھین ہر رات تھا اعلان بخشش جا خدا طرفاں تھین ہر رات تھا اعلان بخشش جا خدا طرفاں ندامت جا کے اکھڑن ماں ندامت جا کے اکھڑن ماں تو گوڑا گاڑ رب جے در اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن اے استغفار مومن لے کرن مچھیوں فرشتہ تھا اے استغفار مومن لے کرن مچھیوں فرشتہ تھا اے حوروں بھی پڑن چھوں پڑ ترانا تن جلے ہر ہر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور ملو ہی موقعو آہے ادا بے شک بھلو بہتر اٹھی ادھرات جو مومن جدیں افطار وارے وقت روزہ ات گھرے تو دعا جدیں افطار وارے وقت روزہ ات گھرے تو دعا قبولے تو دعا ان وقت بانی جی مٹھو داتر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن نمازوں پڑھ جماعت ساں اے روزہ رکھ تو چاہت ساں نمازوں پڑھ جماعت ساں اے روزہ رکھ تو چاہت ساں تلاوت کر تو کثرت ساں اے رکھ جاری زبان تے ذکر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور ملو ہی موقعو آہے ادا بے شک بھلو بہتر اٹھی ادھرات جو مومن اساں جے لئے مہینو ہی سمورو ای غنیمت یا اساں جے لئے مہینو ہی سمورو ای غنیمت یا آہے عبدالکریم ہن جی گھڑی ہر ہک ادا برتر اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور اٹھی ادھرات جو مومن تو راضی کر مٹھو پرور ملو ہی موقعو آہے
ادا بے شک بھلو بہتر اُتھی ادھ رات جو مومن